أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هذا بيان للناس وهدى وموعظة للمتقين أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم فاصبر كما صبر فاصبر كما صبر أولو العزم من الرسل ولا تستعجل لهم كأنهم يوم يرون ما يوعدون لم يلبثوا إلا ساعة من نهار لم يلبثوا إلا ساعة من نهار بلاغ بلاغ فهل يهلك إلا القوم الفاسقون إلا القوم الفاسقون طيب فاصبر فاصبر ساتو پرپڑن اور را ساکن بروچ زیر اور فاصبر اور را ساکن کیا ایتن پڑن بھاری اور را ساکن بروٹ اگر زیر تی آئیس ہے مگر پتہ جا حروف مستعلیہ تیلہ تہ اِس پور قطر پڑھنے چن اخ گنجائش اور یتن چھ باریکی پڑھنس کیما مد اصلی البروچ زبر مد اصلی اکس پر برابر صبر صاد پور با باریک رابے پور صبر ص ب ر نعم اولو العزم اولو العزم طيب عزمي عزمي زا ساكن يا زا شدن اتنج بزا بزا تكون صفتي سفير من الرسل راش مشدد بشو بيسيد قبار راقش اتنج بزا تكون بور مفخمنا ولا تستعجل ولا بيشتون ياد ولا شنو برنسي لا شباريك واتشباريك ولا تستعجل تس سری حروف چھ اندر باریکی تس سنس پر کس پتی سفیر گسن سٹی جیسی آواز اختصارا تع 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 عین فتح تع ادن گیس عینچ پنی آواز واضح نیرنن اور گیس حمزہ سے تبدیل گسن کی تستعجل لهم تستعجل لهم طيب اسے جیم چھو کسرہ سان اور لام ساکن بتاؤ بے لام او نا ادغام المثلین چلے سدی حرف لام تو لام لل آمد وہ ایتن چلے اس قسم پانی نسبت مشدد تبدیل اور ایتن چلے لام کس پڑھی ضلع اور یہ گھن گناہ سان گھن یہ گھن توالت سان گھن کہیں اس پہ یعنی تستعجل لهم ولا تستعجل لهم یہ مروتی بہلاو کرن بعض اوقات چکا پڑھن ولا تستعجل لهم تجبذن لام تجيزا مشيتن ايشن صحيح كين ولا تستعجل لهم كانهم ك كچپور پڑھ کن باریک
باریک نعم کہ ان حمزہ تی کیا گیس باریک کی صدیقہ تھا اور نون جو مشدد غنہ کہ انہم میم ساگ نے پتہ ہو یا کو یلتی میم ساگ نے پتہ حروفی حرفی با حرفی میم ورائی بدل کا لفظی تتن کیش گسن اظہار شفینا وہ سدی بڑی پڑھنے کہ انہم یوم یو لین صفت چیتے ہیں یعنی نرمی سانی پڑھنے یا راؤن بی جاو راچ پور اور بدا بے واس ساکر مر زبر ایدن دیکھ اسی لین صفت اور رائی پڑھنے پور یا راؤن یا راؤن نام ما یوعدون ما مدی اصلی یو مدی اصلی عدون دو تیچ مدی اصلی اور باری کی پڑھنی ہے ما یوعدون لم يلبثوا الا لم میم ساکی بتاؤ یا اظہار شفی یلبثوا قسمت چاہتے ہیں مدی المنفصل کہ حرف مد اس واو ساکی برو پیچو تم پتی سب مد آئی یعنی حمزہ سوچو بیس کلمہ سمجھ اچھ مدی منفصل گو ترے الفن برابر طوالت دی موزی اور امرو تحمد بیان کرنے کی مدی منفصل چند مدی واجب آسل کہیں اگر کوئی قرآت سندری سر سی قرآت سمجھ تم ساتھ ترائی تی مدی منفصل فلا باس بھی نام الا ساعتم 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 سا تباریک اعتباریک اور تا مربوط تا چھو گول تا چھو یہ چھو باری کی بزاعت کھول اور ات پر چھو دو زبر تم پر چھو تنوین پر میم مشدد گوائی تن کیا گیس ادغامی ناقص ادغامی با غنہ ساعت من نون ساکن پتا بے نون یہ چیئر ملون کوئی ینمو کوئی چور لفظ مزاک بے گیس ادغامی ناقص گوئی کت پر چھو اتل پڑھنے ساعت من نہار نہار نو طيب اگر میں ادھر رکو نہارس پڑھ کی تل کیا پڑھو ہے تل چنا نہارس تنوین نہارس چھ تل زیر چنا تنوین زیر چھ اصل تنوین بتاو با اجن کیا گیس اجن گیس اقلاب یہ نون ساکن تنوین بائی تل کیا گیس تن اقلاب اور ونی ساکن اقلاب کو ونی چیز میم ساکن بتاو با تے بنو بیاخ قاعدہ سے اتن کس تل اخفائی شفی وہ وصل کی صورت میں کس پر پڑھو یہ ساعتا من نهار بلاغ بلاغ وهذا شاز نعم فهل يهلك فهل وربيت ونيا حل قصد قصد ادن بري ستودنت طلاب شي بچي فحاج آواز دارن نعم یہ چھو ابتدائی یعنی انتہائی حالت کہتے ہیں اقصائی حالت تھے فہل فہل یہلکو یہلکو الا القوم الفاسقون الا القولین قوم الفاسقون ادھر کس مات چینڈس مجھے عارض وقفینا ترجم پڑھو گوڑ انشاءاللہ فاصبر يا رسول الله صلى الله عليه وسلم الله تعالى شو مخاطب ومحمد صلى الله عليه وسلم شو مخاطب يمن بيت كلام كرن شو يمن بيت كاتي مسجد كات كرن شو فاصبر طيب كيف هذا الصبر يا رسول الله صلى الله عليه وسلم كما صبر اولو العزم كما تتيب ويت بوتن جسترا صبر صبر كر اولو العزم اور غلطی سان چھپائی کان چلتی میں سمجھنا عظم یعنی تمہیں چھپائی سان چھپائی عظمت لب یہ شو علو العظم عین ذات میم مراد چھو پخت اراد پخت حمت اللہ نا چھو لکرن وَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ پڑھ قرآن بھی جائے یہ مساعد چھو پخت اراد کرو تن اور کرد سوئن توقل انشاءاللہ چھو کرو پخت اراد کی ونچن اس میں نماز رہو کین یا چھو کنی رتی کامی ہون اراد کرو متا رتی کامی ہون توقل عَلَى اللَّهِ اور انشاءاللہ کر رب سبت بروس یعنی عظم چھو مراد پخت اراد اور انبیاء کرام کس اس پخت اراد بول ساری انبیاء کرام چھے اولوالعزم انبیاء کرام چھے ساری اولوالعزم
انبیاء رسول چھ سری اول العزم اور یت پڑھ سب پیغمبرو اول العزم ہمت والو کیا کر صبر اتھے پڑھ کے تو تی صبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور وین یو سچ نہ مشہور معروف مشہور معروف اس نے حضرت نوح علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام حضرت موسی حضرت عیسی تو محمد صلی اللہ علیہ وعلی علیہ وصحبہ وسلم یم پانچ انبیاء کرام چھ تم پانچ مشہور معروف انبیاء یمو دعوتس اندر انتہائی زیادہ سختی چھ برداشت کرمچ یعنی من پہ تکالیف تر اور یم چھ پانچن پانچ انبیاء کرام اول العزم اندر مشہور نت چھ سری زکریا علیہ السلام ہیر پٹ ہیر پٹ بند آئی تین جسم بارک چیر تراؤ تم کو کوتا صبر کر ماشاء اللہ تبارک اللہ ایوب صبح آئی بدن مبارکس بیمار دن تمو کوتا کور صبر تر پٹ غرض پرتھ کان پیغمبر اول العزم اور یہ نہ ون کہ اول العزم مجھے یعنی کینسو پیغمبر نہ غلطی سن کان سمجھن کہ اول العزم چھ صرف پانچے یوت نہ اول العزم چھ سری انبیاء کرام البتہ ون چھ پانچن اندر ات پٹ قران کو بیان تلک رسول فضلنا بعدهم على بعد رسول اندر تہ شامز کیتن دن کیتن پٹھ فضیلت چھ قران کرام بیان اتھے پٹ چھ عزم یعنی پخت ارادی اندر اڑن آئی واریا زیادہ سختی دن تمو کر صبر اور اڑن آئی نی تیزہ زیادہ انبیاء کرام سختی کی مگر تم سری اول العزم تعالیٰ کل حال تو کرو تھی پٹ صبر پٹ اول العزم صبر کور مین رسول کمو اندر رسول اندر اور اسی من الرسل چامدن ادن چ کی کرن تبعیز معنی علم من چون کہ رسول میں سے کچھ اس من لفظ چ تبعیز کر یعنی بعض اتم دای کی انبیاء تل خاص بناونے کہ یمز تیمو اندر تی خاص خاص چ تے بڑ کر اس یمن پانچن انبیاء نو زای مثال دین خاص کر وین چورن کہ نبی پاک سے چون کلام کرن تم سے تم رو چن چور پیغمبر جی اس پر تیمو صبر کر تس پر کر تو تی صبر ولا تستعجل لهم اور تو یماز کریو جلد کی جلد بازی یمن متعلق ہے مطلب یمن میں کریو بد دعا یمن گوز عذاب ان جلدی کفارن مشرقین تتھ مز کریو تو جلدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہین نہ کأنہم یوم یرون کأنہم یماز ازن زنتی یوم یرون یم دو یم وچن کیا ما یوعدون یم دو یم سو وعد وچن یس من کرن چھور یعنی یم مشرقین مکہ یا کان تہ قیامت استان یس مشرق مسلمان دشمن نول چھو قیامت کی دو یس من اللہ تعالی عذاب کو وعد چھ دتوت یس من اللہ تعالی ادا عذاب کے تم دو وچنیم لم یلبثو الا ساعتا من نهار تنی تم دو یہ وچن تم دو باسی تمن کہ دنیا اس من چھنو تمو دوہک اخ پہرا ہیو گزورمت ام کھوت جادن کی ہیل کنسی شیٹ وریس ست وریس ظلم کرن والس اسلام انکار کرن والس کافرسی نے جہنم کا عذاب دینا قیامت کی دو تمس یہ ون ون کوتا گزور دنیا اندر ظلم دبی اوڑ دوہا پیوت کھڑ میں گزروں گھنٹے کھڑ میں دنیا گزروں یعنی عذاب وشت گئی تمہیں دنیا کی عائش و عشرت دنیا سو عزت و وقار تمہیں دنیا لکھ لوگ کرن اللہ تعالیٰ سنس مگر دشمن پنچہن ہتن ورین ہن زندگی ہن سو عائش و عشرت کیا گئی تمہیں مشید دبی اہن سا دنیا من چھس بہ آمت عش عشرت میں کرمن مگر یہ کشمیر گھنٹہ کھنڈ ڈوڑ گھنٹہ اوڑ دہ تھی میں وچمت کہین ساعتا من نہار اخ پہرا اخ میں دہک دنیا اندر گزورت تم کو زیادہ میں گزورت کہین سہ کیا کنڈیشن گھس تمس عذاب وچت رب کن بیان بلاغ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلاغ یہ تین مزدر سیود استعمال کرنا یعنی تبلیغ کر یا کت واتنا یعنی تہذ کم یا رسول اللہ سن تبلیغ کر تہذ کم واتنا اور اے ایمان والو اتن تہ میانہ خطر تہ یہ چیز چھ بذات خطر رسول اللہ صلی اللہ علیہ وسلم مخاطب مگر یہ کم چھ تہ مت کر دین چن دعوت اندر صبر کر ایمان چن اعمالیات پہ صبر کر اور بلاغ واتنا کت یعنی یہ کت واتنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فہل یہلکو کیا یہ نہ ہلاک کرن الا القوم الفاسقون مگر سوئی فاسق قوم آسن یعنی ہلاک یہ کمے یوت کر ہلاکت یہ کہ خطر تباہی کہ خطر یہ اللہ تعالیٰ سن دربار سن فسقچ کام آن کر یعنی یہ اللہ تعالیٰ سن حدود تجاوز آن کر تم نش ون فاسق اور فاسقن خطر عذاب اور ایمان والن خطر عذاب انشاء اللہ کی أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم
فاصبر كما صبر أولو العزم من الرسل ولا تستعجل لهم كأنهم يوم يرون ما يوعدون لم يلبثوا إلا ساعة من نهار لم يلبثوا إلا ساعة من نهار بلاغ بلاغ فهل يهلك إلا القوم الفاسقون هذا بمن الله تعالى وبفضله الله تعالى سيد من تصيد فضل سيد قو آز الحمد لله سورة الأحقاف پور اور طلاب العلم چو گزارش بن کرنے کہ ماشاءاللہ ات پور اثر میں تم ریوائز کرن ات سورہ بارکس اس پر رات بیان کرن نوافلن اندر یونی اب فرض نماز تے سن تس مسجد کی انشاءاللہ ات ام تلاوت اور وتی وتی پکن بگن بیت ایس کن جائے دہ آیت تھا ٹارگیٹ یا اخ پیج تو ٹارگیٹ ونکس مطلب اخ پیج پڑھ پتہ تمہ سات میں